Qurana pîroz Xwedê Teala emrê me diketin em têkeliya mirovit rastgû bikeyn. Mirovit çak û salih bikeyn. Wekî Xwedê Teala Sûra Tewbe dibêje me ya eyyuhellezîne amenu ittaqullahe ve kûnû me'as sadiqîn. Ey gelî ew kesê tewe îmanê bi Rabbul Alemînî ne, îmanê bi Muhemmedî ne aleyhî selatu vesselam. Teqwa Xwedê Teala bikin û têkeliya rastgû bikin. Rastgû bila bi ne hevala tewe. Mirovê çak û salih yê rastiyê dikin, heşrasiyê dikin, têkeliya wana bikin. Çimkî wekî Pêxemberî gotî aleyhî selatû weselam El mer'u ala dînî xelîlî. Şexs dê bi hevalê xwe te niyasîn. Mirovê têkeliya mirovê çak û salih bike, mirovê rastgû bike, hişyarî mirovê haşayê direwîn be. Evê heş direwê diket, evê haşa li direwa digerîtin, bi xwe çêketin, aha vê mirovê Mislimanê hişyarî vî babetî bidin. Hindî ke evê guneha diketin û direwe direwe diketin û û heş direwê diketin û lê li direwe digerîtin ji gunehet mezin ev çend yani heta İmam Zehebî jî kitêba xwe de El Kebair de înaye û behsî evî babetê henê kiriye. Heke mê sekinî tu wê hedîsa meşhûr de ya Pêxemberî aleyhî selat weselam behs kirî dibêjte me aleykum bî sidq. فإن الصدق يهدي إلى البر وإن البر يهدي إلى الجنة ولا يزال الرجل يصدق حتى يكتب عند الله صديقا. وەکی پێغەمبەری گوت عەلەیهی سڵات وسلام گوتی ڕاستی بێژن ڕاستی بێژن گوت چونکە دیکە ڕاستیە دەبەرێ هەوە دەنا بۆشیە بێڕ بێڕ کەلیمەکە هەمی معانیت باشیت کەم نەدەنەوە و هەندیکە باشی نادێ بەرێ میبزانە چ تشتی بەرێ میبزانە بەهەشتێ پشنگی پێغەمبەری گوتی عەلەیهی سڵات وسلام یهەی دێ باشی بێژیتن و دێ باشی بیژ باشی بێژن حتی بێتە نویسینێک رب العالمین جل فی علاه مرۆڤێکی ڕاستگۆی ی چاک و صالح حەشڕاستی دکەتن مقابلی بێتەندی پێغەمبەری چ گوتی عەلەیهی سڵات وسلام گوتی و ئیاکم الکذب هشیاری درەوێ بن درەوێ نەکەن درەوە نیسانەیە وەڵا حاشا درەوە سپیە درەو هەر درەوە هشیار بە ئی بسەرمان درەو درەو پێغەمبەر گوتی ئیاکم الکذب هشیار بن فإن الكذب يهدي إلى الفجور. هندیکە درەوە دێ بەرێ مروڤی دەنە چ تشی خرابیە دێ بەرێ مروڤ دەنە حاشا بأمر رب العالمين. وإن الفجور يهدي إلى النار. هندیکە خرابینە و نەباشینە دێ بەرێ مروڤ دەنە چ تشتی بەردەنە ئاگری. ولا يزال الرجل يكذب حتى يكتب عند الله كذابا. يهي دي دراوي كتن بس دي زركت يا دراوي دراوي دي بخطوة كتن ودي جاي تشردي دراونا كتن بس في دراوي كتن والدراوي ديارتن والعياذ بالله. ونو بين خلقي دنا خوش كتن دراوة پیغمبری گوتی عليه الصلاة والسلام رجع قيامته. حتى أبدي أبدي تنفسين شوا إنك رب العالمين كذاب. صيغة مبالغة. مروفكي دراوينة حاشا. مروفكي دراوكرة حاشا. أخلاقينها تبركرتن. اش بهندي مروي بصمان هالشيء في أخلاقي هني بيتن أخلاقي كي جلك كريتا.